السلام علیکم دوستا، اینی دیگه منی کنڈ ملیر که استه ده اونجا رسیده. یعنی شاو استه، شاو مینگرین دیگه، اینی سر یک جای استه، شاو، فل شاو تاریک استه دیگه. خاو کده، یعنی رفیقم خاو کده. تازه. آن، درو خاو کده. قصد درم خاو کنم. آن، چطوره مندگی؟ والا مندگی، او قس منده نیم. امو صبح که است از هبچوکی که تیر کدی، یا خو باد زیاد بود. آن، باد بیخی. آن، باد زیاد. ویدیو گفتم. آن، اون مو منده کرد مورا. دیگه اینتر کم رش زیاد بود نه؟ آن. بس اگه نه، از او بعد چی ما منده نشدم. امو اولنه 50 کیلومتر منده شدم. آن. از بعد چی خوب بود دیگه. از بعد خوب بود. از بعد بله 100 که ریز می‌دادی دیگه نه؟ آن، تقریبا خوب. روڈ شم اترائی بود نه؟ اترائی بود، ای خیر کنی. اترائی بود، بس چیز بود. یال ده کجا آمدی؟ یالی رای گم کدین، منجی که استه ده بله یک جونپڑی یا چیز موگه ده فارسی اوره؟ اینه خیمه. یک خیمه وری استه، خیمه قد چوب جور ده، ده منه دشت دیگه، منه صحرایه. پالوی مو که استن آو درو شرشری آو مایه، سمندره. سمندره ده فارسی چی موگه؟ سمندر، سمندر موگه. نه، سمندر موگه؟ آن، کنفرم؟ آن، سمندر، پورا سمندر. خو صحیح. منه سمندر استه دیگه. جان لالا، جای اماگی دوستا خالی است دیگه. دیگه نانم امینجی خوب نانی چربکی زدیم. یالم امینجی. نان را قصه‌ش کن. یعنی کاکیه تو مفهمم بس اگر ویدیو تو. نه، نه، قصه نه، نه. مو امی تر که سامانه ایرانی از ایران که استه، انتر پخته کده منی ڈبی مایه. امی تر که استه کراچی والا نهاری رو جور کده. نهاری اونا یک غذای بسیار خوب از کراچی والا، از مردمای اردو اسپیکینگ والا. دیگه اورا امی تر منی ڈبی جور کده و ڈبی ر که استه، ڈبیش 1200 روپیه، یعنی یک ڈبیش که استه پنج نفر، شش نفر، مو هشت نفر مو گفته، البته امی شش نفره بگر خوب صحیح که استه. سه نفر هم خوردن تنسیا. مو سه نفر خوردی اور دیگه خلاص کردی. خوردی، خلاص کردی. خو خیر دیگه، منی ویدیو بگی خلاص کردی. هیچ نمندک، فهمیدی؟ هیچ نمند. خوردی. من مورا سرخ کدی، خوردی، خلاص کدی، بس دیگه اینجم دی دراز بکشی. دیگه ما تیسری ندروم، یعنی منی ازی خدا چیز ایشته دوم ما. کوڈ مایه. از کویته که اورده دوم، اونمو کوڈ مایه، منی ازی یعنی اینال خوب جای تیسری هم کار میده. ما چیز ایشتم. تو چیز؟ من توب ایشتم. توب ایشته؟ توب ایشتم، بلیش یعنی کالای خو ایشته؟ اپر ایشتم من. یعنی توب یعنی اپر. دیگه این خوبه. دیگه اینجی آقای ضیا مو ازی کپل آردی، مو کپل جوشته. این پی بخ کلو نزدیک هم مشته، ما ایرا میشه دور نمی. ای سه اولاد داره نه، ماشاءالله خوب انسان. یعنی خوب انسان. مو هم ده دیگه این یاره خو ایڈونچر دیگه. مقصد منی سفر که برشتین آدم فریاد نمنه. نه از اگو کس دیگه گیله نه، ما از گیله نمنم، یعنی پروا نیه. این خواهش خو پورا کنه. بس مو بغیر شوخی دیگه، یک شوخی بودک. یعنی مو از کراچی را اشته تا ازین چند کیلومتر بودک؟ 250 کیلومتر. خو، 250 کیلومتر تقریبا بودک، مو اینجی رسیدی. بس مو 10 بجه شاو، 10 بجه روز بود رایشتی، یعنی اینالی تقریبا 10 بجه شاو که ما امی ویدیو رو جور کردیم. بس یعنی اینجا مو رسیدی، توخ کدی، یعنی خانه رو که پرسان کدیم، شاید ما صبح شما نشانم بدم. تقریبا سینگل روم که استه، یک اتاق که استه، منیش که یک نفر خواو می‌تنه، او منیش 8000 روپیه. دو نفر که اگر منه اور 16 بیگل دیگه، 16,000 روپیه بلده یک روز. اینتر نیه که بلده یک ماه شما بگین 16,000 روپیه. بس مو چیکار کدی؟ برشتی، مو گفتی بیا بور یگو جای اینتر جای توخ کنی. بس آمادی که اینتر یک جای اینی مینگنی شاید اینی مو یک ایرم برق اسپات خو زده، اما یک لایت نمایه امزو زده. یعنی ریلیشن تر چیزا اشته زده، یعنی اینا ره انداخته، یعنی یک بانس، یعنی بانس هر دو بغل شی یعنی تر جور کده. نه، اگر بارش مارش شونه، یعنی چانده مینگرن، بارش مارش شونه، آوا بچلار کار شونه. و ای صحرای صبا ما شمو ره نشان میدیم. دیگه اینالی امینجی استه شاو. شاو ازی، اینالی تقریبا 10 بجه شاو، یخ معلوم نمیده. مو سلیپینگ بیگ از خود خو، اینی ما سلیپینگ بیگ از مه، آقای ضیا خود بله سلیپینگ بیگ بنداخته، اونو پټو را بنداخته دیگه. بس بیشتر انشالله صبا که بال شنی صبحگاه، بس ما شمو ره یک ویدیو نشان میدم. سنرایز هم اگر بوده انشالله، سنرایز یعنی که طلوع آفتاب، اگر ما شمو ره یک نظر نشان میدم هم انشالله منی ویدیو شمو ره موگم دیگه. فعلا د دعای خو، د یاد خو بیلین، سبسکرایب کنین، لایک کنین، فالو کنین و هر چقدر می‌تنین، چرا که ازو یک همت مو ره ملاو موشنه که بیشتر شمو ره بلده شیم امیتر ویدیوها جور کنی. از دیگه شیر می‌تنین شیر هم کنین، شیر می‌تنین حتما شیر کنین دیگه. اگر دوکری می‌تنین دوکری کنین. یعنی آقای ضیا میگه اگر دوکری کنین، بیشتر خوش دو زد، بیخی بد دو زد دیگه، یعنی چیکار کنی؟ منی کامنت هم گپ زده می‌تنین. یعنی بی‌بخت همیشه می‌خوایه که مر دو مو دیگه. خو دیگه خدا حافظ، تشکر یک جهان، شب بخیر.